شعر سرحالیں پلے کپوت۔ بلے کپوت بلے کپوت وہ کوکو مکان دیما منی وہ بلی دروچا زندگاں دوستا گلیں واز مندگاں وہ ای زندگی ہچی نہیں بس چار روچے کے سائیں زانا ترا دردی پرین زانا پا دوستا تلوسے عرصی گبے دردی گبے یہ جاگہاں گندے وڑی وہ مرچی درآمد نشتگاں وہ آسی دلا تی روح کو بھی وہ دوزان ڈگار بخشا تگاں وہ کہراں زمین شخصا تگاں بسپا دروچی وشیا واہک دلے بندہ تگاں وہ بلے کپوت من ہم ادا آرام نیا من ہم دلے دوستا گمی کوہتی گوبان و گھی مراں درد منا پیچان کان وہ زندے عذابیں رہ سرا وہ زرد ہمو کرو گورا ہومان دریایا بجان واہک چو تلکے گا سرپان دیوا ببان لنجی شپان پہری گبان و تلوسان روز پا منا گرم و جساں وہ شفا عذابیا گوزاں آ مرتگاں مہوں میراں بلے کپوت وہ حیران یہ گپی نہیں تو تلوسے مٹا وتی مپا دلے مہگوں نگا چھما شہار و چھار کپوت جاور چھتو گنتر بیاں وہی بلنے گواشے تہا خوش کی کوہانی سرا وہ سبزیں کہی رانی بنا نئے ساہگی بیت پترا وہ نئے دردواری پمنا تو تلوسے ہنچوں میرے من ہم میراں تیگوں نگا من ہم میراں تیگوں نگا بلے کپوت کوکو مکان دیما منی